ሻሎም ቅዱሳን እግዚአብሔር ተመስገን ይሁን። ቀጥታ ናብ ቃል ኣምላኽ ክንሓልፍ ኢና። እግዚአብሔር ተመስገን ይሁን። ኩልና ሎሚ ምሸት ንሪኦ ከምቲ ኣብቲ ፖስተር ኣውፂና ንሪኦ ዘለና ቪድዮ ጭሞ ዘለዉ ሰባት ተደጋጋሚ ዝሓትዎ ሓደ ኣማኒ በጋንንቲ ልሳን ክፅሊ ይኽእል ድዩ? ልሳኒ ብጣዕሚ ንእሽተይ ኮይና ኣብ ማሕበረ ኣምላኽ ብልሳን ይፀለ ድዩ? መሰረቱ ክንደይ ልሳን ይፀል ዘሎ? ንትርጎም ከኣየና እዩ? ከመይ ገይርኩ ክትርጎም ይኽእል? እዚኢታት ብዛዕባ ልሳንን ከባቢኡ ምስ ትንቢት ምትሓዘሎ ቁርብ ሎም ምሸት እግዚኣብሔር ተመስገን ይኹን እንዳገለፅናዮ ክንመፅና ግን ካብ ቃል ኣምላኽ ተዝኾነ ኩልና መፅሓፍ ቅዱስናን ጥራዝናን ክንሕዝ ይድለ ማለት እዩ። እግዚኣብሔር ተመስገን ይኹን። ንፀልኽ። ዘለኣለማዊ ብሩኽ ኣምላኽ ነመስግነካ ኣለና። ብጎይታ የሱስ ክርስቶስ ስም ናይ ቃልካ ኣፍ ደገ ይከፈት። ኣእምሮና ነቲ ዝበሃል ዝንገር ከስተውዕለሉ መንፈስ ይቆጣጠሮ። ሽም የሱስ ክርስቶስ ኣሜን። ኩልና ኣይፓድ ሒዘ ዘለኹ ቀዳማይ ቆሮንጦስ 12 ምዕራፍ ክንርኢና። 14 ምዕራፍ ቀዳማይ ቆሮንጦስ ካብ ፍቕዲ ሓደ ጀሚረ ከንብቦ እየ። ቀዳማይ ቆሮንጦስ 14 ምዕራፍ እሺ። ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 14 ምዕራፍ ኩልና ንገንፅል ኢና። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ታንክዩ። ኩልና ካብ ፍቕዲ ሓደ ክሳዕ ቁፅሪ 4 ስለ ዝርእን ካብ ፍቕዲ ሓደ ስለ ጅምር ቀዳማይ ቆሮንጦስ 14 ምሳይ ፈለዉ ግበሩኒ። እሺ። ንፍቅሪ ሰዓብዋ ንመንፈሳዊ ውህበት ምናዳ ግና ክትንበዩ ትቕንዑ። ቁፅሪ ሓደ ኣዚኣ ሕጂ ቅድሚ ቁፅሪ ሓደ ምርኣይና ማሕበር ቆሮንጦስ ኣበይ እዩ ነይሩ? ንምንታይ ኢኸ ናብኡ ፅሒፉሎም ዝብል ክንመፂና ቆሮንጦስ ዝብል ንኺድ ንቆረንጠስ ዝብል ኮይኑ ይበሃል ከም ዝነበረ ምንዝርና ማለት ኮይኑ ትርጉሙ ኣብዚ ማሕበር እዚ ኣብ ኩለን መልእኽትታቱ ብዕላማ ተፃሕፈ መልእኽትታት ተቐሚጠን ኣለዋ። ንኣብነት ቀዳማይ ቆሮንጦስ ቀዳማይ ምዕራፍ ንምንታይ ፅሒፍዋ? ሰብ ቆሊኤ ዝበሃሉ ንሳቶም ኣብ ኣርባዕተ ተኸፊሎም ኮ ዘለዉ ማሕበር ቆሮንጦስ ገሊኦም ናይ ኬፋ፣ ገሊኦም ናይ ኣጵሎስ፣ ገሊኦም ናይ ጳውሎስ፣ ገሊኦም ካ ንሕና ስባ ናይ ክርስቶስ ዝብል ኣርባዕተ ጉጅለ ሒዞም ይፋናተቱ ከም ዘለዉ ምስ ነገርዎ ኣብታ ቀዳመይቲ ምዕራፍ ብዛዕባ ፅሒፉ ዕላማ መፅሓፊቱ። ካልኣይ ምዕራፍ ከ ንምንታይ ፅሒፉሎም ተደኣ ኢልና ብዛዕባ እቲ ውስጣዊ ሰብ ዘሎ ተደይኮይኑ ከመይ ገይሩ ነቲ ኣብ ሰብ ዘሎ ይፈልጥ ድብል ነፍሳውን መንፈሳውን ሰብ ከም ዘሎ ክነግሮም ደሊ ፅሒፉ። ሳልሳይ ምዕራፍ ከ ንምንታይ ይቐሚጥዋ ተደኣ ኢልና ኣብ ቀሳሳይ ምዕራፍ ሓደን ክልተን ኣላ ቆልዑ ምዃኖም ህፃናት ምዃኖም ስጋውያን ምዃኖም ይሰምዓሎም ዘሎ ዝሕዝን ምዃኑ ፅሒፉሎም። ራብዓይ ምዕራፍ ከ ንምንታይ ሃዋርያ ጳውሎስ ፅሒፉዋ እንተኢሉ ብዛዕባ ርእሱ ብዛዕባ ርእሱ ማለት ንሕናስ ነፍሲ ወከፍ ከም መገብቲ ምስጢር ኣምላኽን ከም መገልገልቲ ኣምላኽን ዳኣ ይቁፀረና እንዳበለ ኣቋፃፅሮኦም ኣተሓሳስቦም ብዛዕባ ጳውሎስ ከም መገልጋሊ ኣምላኽ ልክዕ ከምቲ ሰብ ተሰሎንቄ ተቐበልዎ ከምኡ ገይሮም ክቕበልዎ ይላበዎም። ሓሙሻይ ምዕራፍ ንምንታይ ፅሒፍዋ ንበይና? ሓሙሻይ ምዕራፍ ከዓ ብወረደ ይኮነስ ኣነን እሱም ብስጋ ኣነ ግን ስጋ ምሳኹም ኣይነበርኩም መንፈስ ግን ምሳኹም ነረ ሰይቶ ብኡ ዝእተዎም ማእከልኩም ኣሎ ኣይፈለጥኩሞን ከማን ኢልዎም። እዚስ ኣብ ኣህዛብ ከማና ይተገብረን ሰይቶ ብኡ ዝእትወ ምሰይቶ ብኡ ዝደቀ ሰብ ዓራት ተራክሰስ ኣብ ማእከልኩም ኣሎ ኢሉ ፈሊጠ የለኹ ነዚ ከጠንቅቆም ከዓ ካሕፍሮም እንኮላይ ክመልሶም እንኮላይ ይፅሕፈሎ። ሻድሻይ ምዕራፍ ከ ንምንታይ ፅሒፉሎም? ቀዳማይ ቆሮንቶስ ተዳ ኢልና ንሓድ ሕዶም ተኻሲሶም ተባኢሶም ናብ ቤት ፍርድ እዮም ርሑ ኣለዉ ምስ ሰምዖም ኣታታይ ድሕፈር ተግባር እዩ ለባ መስተውዓል ዶ የብልኩምን እዩ ንመላእኽቲ ኮ ትፈርዱ ንዲኹም እንዳበለ ዛኣቶም ዘደቁ መላእኽቲ ኮን ዝፈርዱ ይዛረቦ። ሻዋይ ምዕራፍታይ ፅሒፍሎም ናይ መርዓ ናይ ሕፀን ብዛዕባ መርዓን ሕፀን ክትዕ ኮይኑ ደብዳቤ ሰደምሉ ስለዝነበሩ ብዛዕባ ዝነገርኩምኒ ከዓ ሕፀ መን ሕፀ መርዓ መን እዩ ዝምርዖ ድፍታሕ መን ደይፍታሕ መን እንዳበለ ከ ይቐምጠሎም። ሻሙናይ ምዕራፍ ክን ጣዖታት ተሰውዑ ከመይ እዩ ምብላዕ ኣብ ቤተክርስትያን ኮይን ከምዝብሎ ብዛዕባኡ ከዓ ይዛረበሎም። ታሻዓይ ምዕራፍ ከዓ ሃዋርያ ጳውሎስ ካባካትኩም ገንዘብ ኣይወስድኒ ተገልግለኩም እየ ኣጆኹም ግን ይብሎም ምክንያቱ እምበር ይግባኣኒ ነይሩ እዩ ኣገልግለኩም እንዲ እንዳበለ ብዛዕባ ኣነን ጳውሎስን ኣነን ኣጵሎስን ጥራይ ድና ብገንዘብና ንቅለብ እንዳበለ ከዓ ድሓን ሰሪሐ ዋላ ክገልግለኩም እየ እንታይ ደኣ ክገብር እንዳበለ ዝዓመሰሉ ይዛረቦ። ዓስራይ ምዕራፍ ነታብ ሻሙናይ ምዕራፍ ዝተዛረባ ብዛዕባ ንጣዖታት ምስዋእ መቐፀልታ ገይሩ ይረዶም። 11 ምዕራፍ ቅዱስ ቁርባን ፀገም ነይርዎም ዝወስድን ዘይወስድን ኣይፈልጥዎን ብቅዱስ ቁርባን ይላገፁ ስለዝነበሩ ሓሚሞም ወዲቆም ስለዝነበሩ በዚ ምክንያት እዚ ድማ ብዛዕባ ቅዱስ ቁርባን ድማ ይዛረቦም።
عسرت خلته معركه وزعبان تاي زارو تدايرنا وزعباتن وبتات منفس لعنه خلته ميديو انا دبا صحكو خمان اتليس تن اما حبر قرنطوس اقم زنبراك زد تشعات يعني بنت تشعات وبتو فسقد زبال لنا حدا خلته لنا قطره يكون لعنه خلته ميت اتليس قطره لو خيلكم الله ابتا ما حبر كنا تشعات ان صقم نيرو تشعات ان افاتات خو خاي نغرو عسر ثلاثه معركه ازو كله وبتات كن بفقري وخاتغلغل ونيركم دابله انت هو بده يكون بيني منفس تغلغل لكم دابله بفقري خاغلغل لكم زغبا يصار ان بار 10 تربعه معرف حجي كاب اي زغصل كابتن هوبتات زعبا بقام قاتات مزرابن تنبيتن زنبره حرخرخ زبل ويدما زي غبا اطراقما ليو ميسيوز دو غبرو محبر قرنطس كرد الي زغصل حجي نمصافس بطعمي اسمعنا ابغلغل انت يسمعنا خاطر لكمني نتمصحاف قدوس نتقال املاح سبعلو خترغمون كلو زما سولو خوينو خزاربو خلو كم زما استنن كم تردا ان دابله خطاقسو خلو نال اتحايلو اين رخبونينا انا مصحاف بس حايل كاي ترخبوني خا تفكر تي ترغمو مالك كتب لي خمبره ترخبوني خا تحايلو حايلو زي مركا طراي زي كون خا اكون غير كان خا سلسل تحلف لذي تايك بدلي ستيب باي ستيب كاب سمعيت ووتش سب كاب نهر ووتش سب كسنه موغوت كما غود دخل اس بزي يقبل دخل بايبل حزي خمت زلو مصحاف كل شي خمت زلو بس لما تصحقوا الاستمتاع تقدم يا قرنطوس 10 4 معرف نمنتاي يا تصحيح هذا قلنا بجيجا ترجمه موسلوز نبرو اطقاقما محبر قرنطوس بزعبه قوقاتات قطر 1 بار مستا قطر 10 3 نفقر صعبوا تقدم يا قرنطوس 10 3 تايلو خاب حرس 3 تايلوكم اللهو و فقر خاب زي بالله كونترنا كونترنت كوينت يوم ولا اخران زقعز امنت انت زهلوني حدي بدين بقانقاتات ملأخت سبن كمان تزارب كلته سيقاي كمان ناملاخ كله تزوالا نسيقاي نحوح لي فتزب نمن داد كمان نأمن جيقنا التسر نقويتها للتسوى بدين فقر اندحر كوينو كنت ناي كنت ناد كوينو ناملاخ تقلقلو فقر وصاي اندحر دي بولوسي كنتي ويبل داقيمو بزي انتا يبلا اللو تسعبوا ازي دباقكم منفسا وهبت ديكواني حجي قدامي قرنطوس عسر تغلطة تقيس اللوم نيريو تشعاته بتا قدام ما قرنت 10 تخلت كاب شوعه تجميلكم دلوه تشعته بتقيس لهم الله قال قال فلتت قال طبب قنقاتات مترغام لله منافستي ناي امنتي ياب ناي فوسه ياب ناي تنبيتي ياب جبرتات حيل دبل يتقصر لهم تشعته اب 10 تخلت معرف زي تقيسوا اب 10 تسلس تعرف بمولو جن اذا يابات بفقري تدغلغلكم متى يطقم لهو فقري تري بولتا يربح لهو اغلغلو ديكونس بين ما قد تغلغل وساني بلوم مو اب 10 4 تمتي اب قطر 1 سايقطلا طيب لو مال حجي نفقر صعبه وكابو هبتات للعلي نفقر صعبه نمنفسو هبت كعاد حري حرت فقري من ادا جنا كابتن منفسو هبت تنبيت كتنبي حرر بول نمنتاي نمنتاي تنبيت تمريصا كابتن تشعت هبتات تنبيت توانن تازال تازبلصتن كويناديا ايفال نمنتاي دا تمريصا خدعين من ادا جنا مالك اكسبشنال يا اقميطوا له فليو نمن تاعي باولوس كوميجير بطعمي وزجرم جلجله سبات نايتن بيت ادلاينت كاب زخو تصو خلكم تريو كونتكست ابيستري برغن صبق نيرو ابهلا باولوس فنريو صبق نيرو نات حجي كغلصن كلخو جست فولو مي كم سبد زارب دلو ستيب باي ستيب دبدابين ديا منن كايت زالالفت نغرنا خلوم صو مالك دبدابيس لزونه تسريعه اتورد مسكال منهم كستايت تحازي يقول لهم زربا سب مالك ابستاي بلا نفرس عوا نمنفسو وهبت تنت تشعكي تلاقين كتنبيو قنو وي حرر بولي يقول اوكي قطري كلتا سلازي جلجلي ام كم زو مسلوب قدام يا قرنطوس 10 4 هاواريا باولوس دو صحافو مخنيات بقنقاتات مصلاي ا بيت كريستيان ادلايا ايكونن كبل ايكونن وي بقنقاتات مصلاي ترغم يبولن كبل ايكونن وي قنقاتات مصلاي حغازي كونن كبل ايكونن كوم انت زخون نيرو ابزا قطره خلت خيت ملس قطراي قال حموش شطقسي او خي وصاخو نزا حساب زي اتفرس اي نينيتي بقنقا مصلاي ام محبر ادلاي ايكونن كبل تزاريبو وي ديما بقنقاتات مصلاي ام محبر ادلاي نت يبولن وي ديما ترغم يبولن تقمي يبولن باربار كبربار مزرابي سئل كاين حديت ترغموسي حيل يبولن كبل ايكونن كم انكم زي كون قال حموش شطقسي فاي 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 قبل لكم امو لحري ابز قطر حدث مريسه قطله نغيت قدام اي قرنطوس ترايس نملسن نغير الزار قطر غلت ترايو اتو بقانق الزار مسترات منفس الزار بالو او بقوقات الزار مس املخ مستري الزار بالو عبر بحلو وندامله نغيت قال اي تقسي قطر بعته
قنقطات زرب نرؤس يهنص الله او او افت مستر زرب يلو قطر بعتخه نرؤس يهنص بلنا الله قطر حمشخه كل خاتكم بقنقطه زرب دلي الله او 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 هذا كل خاتكم بقنقطه زرب قبلنا الله قطري اربعه تقسي قدام قرنت 10 اربعه ود 10 شعته نسخه بقنقطه تصل خلها صبوق غير كاته مسكن الله خالقنا يتحنصن لذلك صبوق عينت مسكن يا خاته مسكن بلنا الله تحمشيتخه نبينا اسا قدام قرون 14 18 حلف اخو لخاتكم بقنق الزرب من املاخ مسكن الخوا باعلو خاي بزح الزرب بزعات الزرب امخه بغير دافرس وخ بتصيفو لنا لو امخه بغير دا محبرات لا يكونون بلنا لو نو توتال جيجا نملس حجي قطر حاجه نملس لذي نفقري سعبوا فقري اقدمو نصنيحو نمنفسه هبتات كاخولم من هذا جن كتنبي يكون تنبيت لمن تاع تمرص حجي እንዳ መጻናዮ ከነመጽኢና እግዚአብሔር መስገን ሼር በሉዎ ወውልሎ አድሚን ሼር በሉዎ ሼር ድርሳልና መስተን ሁሉ ሰብስኪ ሐንሳ ሼር ይሆን ታንክ ዩ ንግድ ምናዳትን ቢደበለን ታይ እትቡ ቋንቋ ዘዛረብ ኦ እስኻቡ ቋንቋ ዘዛረብ ተዳኾንካ ንስኻቡ ቋንቋ ዘዛረብ ተዳኾንኪ አነ ቋንቋ ዘዛረብ ተዳኾይነ ሚስጥራ ኩና ንዛረብ ደለና ሚስጥራ هذا ديكونس نوت سينجل بات ورا بوزح مسترات بمنفس قدوس تدريخو يزاربالو او ماي لورد او ماي لورد لذلك هذا سب بوانقواتات يزارب تدا حل اني كونكو زارب دلو تقر ايوا كفرسا خمدي تزارب باولوس كان ناقص كمدي تزارب وي ادلاي كونن دبل كمدي تزارب خمسو قال نسمع نو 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 هيز توكينج طيب لا لو በቋንቋታት ዛረብ ላለው ኮፈ ብላለው ባሉ ሚስጥራት በኃይል መንፈስ ቅዱስ ይዛረብ ኦ ማይ ሎርድ ኦ ማይ ሎርድ ኦ ማይ ሎርድ እስኪ አቤናይ ቦታ ደለኹም ከነገረኩ ሎ ምሸት yes በቋንቋ ደጽልኻ እወ አይትርጎምኒ ወግንታይ ብለካሉ ሚስጥራት ኻት ዛረብ ደለኻ ሰብ አይሰምዖ ሰይጣን አይሰምዖ ንስኻ በዓልኻ ኸማን አይሰምዖ اب تقدم اي قرون تسرعي و 14 15 تاتبل و 14 دا بقانقوا غانا تصلخ منفسي تصل اامري جنب زي فرعي نايت زبلو زبله ترغوم سي يبلونا با امري بادوشيو ترغ ابا امري ترغوم يبلون جن انتي بلاكالو بغلصي مسترات يد زارب دلخو ني املاخ مستر املاخ مسترات زارب نلو مدباتنا دحر حبريتا خقصليو هيوت كازلوت ناب كرسوس اتمنت اميوت مرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بغلته مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون انستري سكول @gmail.com نايمم حد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحرجز kebroninstry.com @home بمنسكاب كتمهارو تخلو ንዝበለጸ ሐበሬታ አብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና በዚ አገልግሎት እስተባረኩም ሞ ሐበርኩም በመድጋት ንዚ አገልግሎት ክትአዩ ማለት ፓርትነርሺፕ ክትኮኑ እትደልዩ አብ kebroninstry@gmail.com ጻፉልና ወይ ከዓ በዘን ቴሌፎናት ተወከሱና በሐዋርያን ሽም ተዳልዩ ዝልቀ ቪዲዮታት በአጉ መታንክ መጻፍኩም ነዛ ቀያ ሳንዶቅ ወይ ነዛ ደወል ጠውቁ ኦ ማይ ሎርድ That's why I block Allah. Satan nimentaqiu boqanqatat mitsallay zeydel. Satan nimentaqin sabat afom zaabsom. Ana negirakum Allah. Abzi'a ksab qutr 4 fiqd fiqd khabrahen. Follow me. Gizi'a khambelina takhatatolu tsahafo. Hada gizi' kam zukhoynu. Hant sab kabagan ntawa alam tanagifa mstanagifa ntay ila ana ila. Look. Abagan ntawa alam negirakum yere my bawza dibahal. አዲያ አጥንቋሊት አው ያብ መንፈስ አጥያት ወጻ አዲያ ታከው ዘለት ፈጡ ደኹም አማህበር አምላኽ ኢላ አማህበር አምላኽ ካብት ሐደን ሰርሑ ስራሕ ሰባት ቋንቋታት ከይጽልዩ ንገብር ታይ መገድ ትቆም ሶሎታ ኢላ ተፈጡ ደኹም መምሃራ ነዳሉ ወሎም መጽሐፍ ቅዱስ ዝግንጽሉ መጽሐፍ ቅዱስ ደረዱ እንታይ እንዳበሉ አድላይ ኮነና አማህበር ጸበል ቀደምኮ ስሜት አለቦታው ድብል መጽሐፋን ቢብናይና እንደሕሪት ተመለስኩም ተለኹም ንዝቡ አንቋ መጽላይኮ ሰባ ደፊሮም አፎ መሊኦም ንሰማይ ጎጾም ትዕብቶም ካናጻጽሩ ኾለው ዋጭ ዋጭ ኮይሎም ወያ አይፈጥን ድኹምዚ
كمت لك قبل هوارات كلام معرف إلهم مودلوا سخيرهم زبلوا سمس جوي تاي تقبلون هاي ما نتوان كونهم دقم تولدكو واج واجو ربشة إزبلوا خمسة لو قيزنكو عبز منا ولا سب أبقى دخلي ماله أوش أو واج واجو الله كله كسا عن سما يزنك عرف عيتهم كله بقى انتي بلا الله خدسان فلومي واج واج ديكونه سميت على وطاو بري سميت عبدي وطاو ديكونه أملاخ بالزرب دلو وأنقاد الزرب بلا لو تنا إمنة هواريا تنا يتسقى هواريا مسترعتي بالزرب يلو أملاخ نجيرني بلا لو نباولو ستايل نجيرو مساي مسترعت الزرب وصبا سألو أينو تبولو توم بقانقاتات الزرب يلو توم بقانقاتات الزرب حفتي حوي أحواتي بقانقادو تسليل لكم دسي بالكم بسرعت اللو معلتي سوها أنتايو مسترعت الزرب نقدر بلوكم على بزعبة هوت نقدر بلوكم على بزعبة قل قلت نقدر بلوك لزعبة سبأكي نقدر بلوك لزعبة سبيت خان دكان مزعيكم تحطهم اللي كتالو فرح فرح دوت والله هو مسترات تزار إزي نعخ نقرأ لبراساتي كابو شاباتا كايا نبي تا إلى حس كل خوزي أبيه نزي مستر جرو تدعينا أبجوز علم أتمنى فسوا علم سيطان زعبة هوتكم زعبة نبراكم زعبة قلتكم زعبة مزعيكم بمستر زعي سيطان فحسوخ تكل كله تنكل كتنكل وديت ككاين كله زرعي صمعن ولا حدا اكل يلن زعبان السكف امنت اعب تبح زتنكل زمهز صنس صنس الله وتصنس انقرال حتى انقرال اين فوتنا مستر لذا املخ نت بمستر زعي سيطان بمستر كنوقعو خيترفه مستر او اطوار يبلنا سيطان اي فولتونيز كسمعو زي كل قنقا يبلوكم ليترالي وقنقا مصلاي مالك سيطان بدو مشات حنت أنقى يكون تنتزع هذا مسترع يكون كان تزارب بزعبة وزح نجر مسترع تزارب حتى دخانة كان حتى ملك دخانة كان لو مستر دخانة كان بمستر تزارب لي براسو باتايا كوبا لي استرع بو أنقى تزارب سمعت أيكونن تهوى أيكونن نايقول عو أيكونن نايجمرتي أيكونن نايبوسلاتي بلا كان أمو أبي أبشر شيء زرر بيزرر من كم أسألك just عجزني to follow me طيب لالله بوانقات الزرب جن صبوق يروح جيت يا برحلنا الله بتقدم يا قرنت عسرت ربعته نقام كخ اجري تزاريبو اسول يخو تزاريبو دحر عسرت شح مش شح قالات بامر مزرب حشن يلون ديلوم اتقاقع دبلو صبوق يره ابره حبله نزي كونه ترغم زه وحسوت ممهران افم عبيسه تمرتاته ما فيس يد وصلوا معك بك طيب لكم الله بوانقات مزرب بوانقات مزرب مسترا من كزارب الله منفس قدوس بأمره يكون المستر زارب دلله بناي سب حساب يكونن تمنفس بمنفس تبل دلله رأيوه تمنفس قدوس المسترات يزاربه نمنفس هيوس يزاربه نمنف بمتن بأنقاط زاربكم سه مسترات يبوكم إخزابير تزاربه مسترات يبوكم oh my lord يا مسترات منفس يزارب الله حجده حري عدل الله رأيوه هذا قا أستو علون جبزي أين أنت لسان كن خون كل مزينة أنتي بلا نالو ولا حدث أنتي تزارب كم زلها أستو علوني أستو علوني تقول كل أي ترجموني أي فولتوني أنتي تقول كم زلها تحستوها إذا خبلك أيك إلني حجزي كم ده ترجم زل لسان زين غير نالو ملكة دورنا ولا حدث كاب سماع اي دي كونس ورد غبا اي دي كونس شيطان دي كونس ولا سخبا على خاون سب زبل اي استو علوني بك حجيت اي بلال لهو مستراتي زاره بمن بحيل منفس قدس اي استو علوني نا املاخ امبر نسبا يكونن بزاره بدلو او حد ني املاخ ستي قنقا مزراب نا املاخ امبر تبل مسسمر كلا ايلو ها دحري قال تاريخ تدغما دي نغرك عندنا اغزابير بيتسب مس املاخ مزراب دي كونن حلمو مس املاخ مزراب دي كونن دليتكم مس املاخ مزراب دي كونن سمعاتكم ناي قد ندي خصمعو تغرينيا ناي قد ندي انكو عاد خا دا سمعك خزارب ناي سماي قنكو ايلكا انت ايلكا لو نا املاخ يمبر نسبا يكونن دزا بخونسب دلي خونه تدريخ قنكو تا دوصال لغزي قطن املاخ يتملكت قنكو نسب زملكت قنكو اي تصحفن كن موصينا اينا قنكو زملكت ابزي اغلو ادلو ستريت فورورد اي ترغوم نايلو اي استوعلوني نعم لا خي خات ملكت نعم لا يسمع اجزي ابيهر مخنياتو قنقوا ابز عالم تسرح خوينو قنقوا تبالاشو ابز فطرت 11 قنقوا سب ترغيمي
دبالي قوة إجزابير إذا أنقاضي زي ترجمة بروح أنقاض دجنا mother language يكونن father language دوغمة أنقاضات father language mother language يكونن made in heaven كاب سماي تسري حد ما تسي وبرها ورد كل أربعة كاب سماي زي ما تسي نام من فسنا زعاتهم بر نادينا نيبونا نحوطنا نكونن زي إذا أنقاض لزلا زي ترجمة لزلا زي ترجمة لزلا thank you نخيط نقتصل كدوسا أنتي تنبت زنبجنا حجي أبزي مستوى على الكل والناقدوسان. أنتي تنبت زنبجنا كل ملوسينات أصلات كل دبر حنايا. نسب زهانتن زمعدن ذات أنان عن الجزارة حجي ثلاثي وين أبزي حجي مثل لايمت. تو أنقطع الجزارة مس أملاخ الجزارة بلو ولا حدا يترجمه نمان زهانت نرؤس إذا حنيت. مس أنا أطر بعدين نرؤس خابو أنقطع الجزارة كل خاص تهانت مالت ترجمة أربعة. نرؤسي هنس مالت أربعة ترجمة اللو بقى خد صلّي خلّك أربعة تبقى أنقى تزارب نرؤسي هنس اللو لو أربعة خد مسألة أنت مالتيو مطر حدا charge himself يبدأ charge himself تي مالتيو باتري باتري دو باتري من كاسة قصو نعينة مسألة كود كله مس حيل من شيء سكعكم حيل خمد ركب ده أنا charge خمد جبر كم بقى أنقى تصلي سب نمن فوستا جبر charge جبر حيل هل أي empower himself the one who speak in tongues empower by living Bible community empower himself man نوست يحيله بقانق أتات نوست يحيله بقانق أتات اللي build himself build himself مالك كا حدا توم قبل على حدا حدا من قبل على حدا من حدا بلوكت قبل على حدا بلوكت نات درارة حدا هنس أخم سرح نسخة أمن فسوي هوت يعبيان The one who speaks in tongues edify himself. Ahamaya, Yahannitz, Yahannitz. We did my in a dick alone rose. Half a bill alone rose. The black. But I'm quite okay. Then it begin. Now to the uncle as a tail Nelena, they to go uncle Namets in Elena. As it was a Alzia. It is in a begin, Nurusu Conan Zahannitz. Nice Sarawit, boy tag the Abir comes evil outloadable, the Tigrinia. ناي سراويت قوي تاكزي أبير كمزي بلا لود بالبم حارينيا ناي سراويت قوي تاكزي أبير كمزي بلا لود بإنجليزينيا جن نمن إذا برات نمن دت أنا نمن نمحبر أملاك دت أنا تلازين ما تعلنا حجي أب جوبا إيه أب بيت كريستيان أم مدرخ دو تصبات هوارب أولوس قدام كورنت عصر تربعة بزعبا أم مدرخ دخل كل جوبا إيه ملي إزارة دلنا طيب لو ما له حجي ما له سلي حجي ملوس لي بعل خاتكم كدم باولوس غبائته اكيبو خلو حجي ناي سراويت غويتا غزي ابير كمزي بلالو زبل بزد لينا انا اب غبائي وطيو ولاس اب غبائي وطيو بقانقطا دزار بزد لينا اينا يد لينا انا نغلنا يبلكم نتو غبائس نملو سبس اينا يد لي ملوس لي ابزر الله يا ملوس لي ابزر الله اينا يد لينا انا حجي اب غبائته اكيبو خلو سب ناي سراويت غويتا غزي ابير ندابل تخكل ملك دم صالنا يدهان صنا دبرات انا وي اب دغبا دويلو بوانقطا تصلس بيد لينا انا عويد اين يد لينا حنت ملس لي انا مجمر تعوته يا ابير سمسغن يخن يس قلطف يلد ملسه نبقى حلف يا ابير سمسغن يخن اين يد لينا اين يسب يد لينا يس ثانك يو معنا يد لينا حجي اب غبا وطي ناي سراويت غويتا غزي ابير كمزي يبل يد لينا نعنا إدبر نعنا نعخخ أنت يدلك نعخخ بقول لك أنا عخخ نعنا سيد لنا دهانت بقول لك هن تونك عندهم أنقاطات يدلك أنقاطات يدلك أنقاطات يدلك بقول لك نتقوى أي جناين يدلو أينا من هذا أينا يدلو تنبت يدلو سلزي أبقوى أي ختمو تقول لهم حزب غاكب كله congregation جعات أقام سلزر إدل لهو سميع سلزر لهو مسيوز تقبر والله مخنياتو سب قرآن توس تاريخ كيسنا عكام الزراب تعمي حما وتعمي قانقاتا تابزي حمد الزارب ودعب بيوني رم أبقو بأي خاء مايك بممن يتقال عاول قانقاتا تسألن تريد وردني رم انتاي تقمل لووي لوم قانقاتا تقمي يبولون اي بولوم ربحاي يبولون اي بولوم دبلوم دلو أبقو بأي دع زنب بكو إزا دلي لازم تايو لما دلو قطر حاد حجي نمالس نفقري نمنفس هوبت من هذا قنا أبقو بأي تقوينا كتنب بيو حرر بلو سولم
ሞቋንቋታት ኣየድልልዩ ኣብባል ምስ ወፁ ኖኖ ብግልኹም ስባት ብቋንቋ ዛረብ ደኣ ደይ ምስ ኣምላኽ ምስጢር ዝዛረብ ደሎ ደይ ምስ ኣምላኽ ምስጢር ዝዛረብ ደሎ ይገልፀኒ ዘለና ሉክ ንመለስ ቅዱሳን እዚ ንበግና ንሰብ ዝሃንፅን ዝምዕድን ዘፃናንዕ ዘባራትዑ ዝዛረብ እግዚኣብሔር ኣጆኹም ምሳኻትኩም ይብል ኣሎ ከውፃኣኩም ይብል ኣሎ ከስግረኩም እየ ቀሪበ እየ ይብል ኣሎ እግዚኣብሔር ናትኩም ነገር ወዲኡ እየ እየ ህዝበይ ክጣበቐልካ ይብል እዚ ንሰብ የባል እዚ የድልየና ኣለው ጉባኤ ኢል እዚ ኣብ ጉባኤ የድልን ብግልኸ ብግልኻ ድኣ ምስተ ኣምላኽ ምስጢር ተዛረግ ሕጂ ኣብዚ ብጣዕሚ እንዳፈላለናዮ ክንመፅእ ኢና ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን ኣርባዕተ ኣብ ቁፅሪ ሓሙሽተ ከይ ወረድ ክከልኩ ከብርሆ ደሊ ነገር ኣሎ ካብ ሓደ ሳ ኣርባዕተ እንዳፅረኽዎ ክኸይድ እቲ ብቋንቋታት ዝዛረብ ትብል ቃል ኣላ ምሽ ብቋንቋታት ዘዛርቦ ኣይበልኩም ዝዛረብ ስለዚ ብቋንቋ ድዛረብ መን እዩ ኣነ እየ ድዛረብ ብቋንቋ ድዛረብ መን እዩ ንስኻ ብቋንቋ ድዛረብ መን እዩ ንስኺ ገለገለ ሰባት ክምልኡ ከለዉ ደሪኢኹምም ኣለኹም ንምንታይ ካ ብቋንቋ ደ ይፅልተ ኢልኩምሞ እፅበየ ኣለኹ ብልኩም ድርቅ ኢሎም እዩ መፅኡ መንፈስ ቅዱስ ገለገሊኦም መልሓሶም ተቆጣጢሩ ላባባባ ክብሎም ስለዝርዩ መፅኡ መንፈስ ቅዱስ መንፈሶም ሓሊፉ ነፍሶም ሓሊፉ ስጎኦም ተቋፃፂሩ ከዛርቦም ኣይ ዎን ሰይ ዋንቲ ጋድ ኢዝ ኖት ዴብል እግዚኣብሄር ሰይጣን ኣይኮነን እግዚኣብሄር ዲሞክራሲ ኣለዎ እግዚኣብሄር ዓማፂ ኣይኮነን ፍቓድ ሂቡ እዩ ኣሽንኳይዶ ብዛዕባ ቋንቋታት ምፅላይ ከምኡ ከው እንተኮይኑ ህዋን ከተምርሕ ከላ ናብታ ፅቡቕን ክፉእን ተፍልጥ ህዋን ከተምርሕ ከላ መኸልከላን እዩ እግዚኣብሔር ናይ ፍቓድ ኣምላኽ ኩሉ ጎይታ ክትቀበል ደገደደካ የለን ጎይታ ቅበል ዘገደደን የለን ዓሚፁን ጓዓጢፁን ጎይታ ዘቐበለና የለን እግዚኣብሔር ፍትሓዊ እዩ ቋንቋ ክንዛረብ ንኽእል ሂብና እዩ እምበር ንሕና ኢና ንዛረቡ ገለገሊኦም ከምዚ መንፈስ ቅዱስ መፅኡ ኦን ተገይርዎ ንዛረብ መንፈስ ቅዱስ መፅኡ ኦፍ ተገይርዎ ክኣስቕ ንብል ኖኖኖ መንፈስ ቅዱስ ቅዱስ ኣውስጥኹም ኦን እዩ ኦን ማቴዎስ 26 41 መንፈስ ድልው እዩ ስጋ ድኹም እዩ ንሕና ኢና ሓንሳእ ኦፍ ንመፅእ ሓንሳ ኦን ንመፅእ ተመፂና ይፀልየና ስቕታይድና ካስቕ ስለዚ እቲ ብቋንቋ ድዛረብ መን እዩ ንሕና ኢና መንፈስ ቅዱስ ኣይኮነ ይህበና እዩ ሱ ቃላት ንሱ የቐብለና እዩ ቃላት ንሱ የል ይድግፈና ይህበና እምበር ትንዛረቦ ንሕና ኢና ትንዛረቦ ንሕና ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦ ደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ደሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕረ ድግናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ኽሰምዕ ጊዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን